وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام. अब आपके सामने मैं तिलावत कलाम रब्बानी के लिए छोटे नन्हे कारी को दावत देता हूँ, उनसे मुल्तमिस होता हूँ वो अल्लाह के कलाम को बड़े ही खूबसूरत और बड़े ही प्यारे अंदाज में आपके सामने पढ़ेंगे. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम. बिस्मिल्लाहिर रहमानिर रहीम. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما تحيتهم يوم يلقونه سلام. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. يا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. صدق الله